عن حلم أبي كابود بحرين أبي ودب سماي كم سسجاجر حبيرو لام منيستر زين إيرترام أبي أحمد نل خلت عمتات تقرب كايز رحق كيدو الكايز يتوتحو وار تاكم تبوت حق النامسلة نهزب إثيوبيا كدنا قرص عنهم إثيوبيا باق أمام طاعت وتاف دق بحر مخانا نلعلنا إثيوبيا دقوس بحيل استوسد مسلا كم زغنا يقلت اللام ندقا جما إثيوبيا باق أمام طا مدرا سرت قينا كم زي تعرف زقلت الله حتفتف أو العليو تتمتم ونرأس تعصير ركاب زفتح المفتح دما أب كرسي أي بحري ويدما أب هنداو كانوا زركبيز مسؤول زبل خوينا أسيب دما بدحر زيناي مسحة عقات أم استخولة اتباع قلبو زر لي خنتات اللام أبي أحمد استزاربو قالات تعفف النت زمرحو سرعة بوليتيكا زكال عنيرو تقول فقراتات كأي بحر شاولة جغراف زي كونس بجهارات تمسطو هزبي نمسحاب زقبر تواسو عنيرو أب كندي نتصور بوليسي ترخاتات مبزح أب كندي بتحتات النت ممرح وداسة متصباين أب كندي تشبوت تقبار بعد تمني تقالعو تتمني تسلز فرارة سدما نتكاتات زي بلو حاقواف تاريفو بمال حلم أبي كم زفرساو جلام منيستر زين إيرترا وستخم قوسقوسات كيح بحر أبي مس حق أنت أدوخا خونا نايز كباب كقادي كالان إيرترا كاب حقوت أي بتسحن مس زبل كم زي تزرارب بونبو كتنصبو كيزي وسدلان جبوتي العلاو نتا بمرققات ناي ودب أقلقلوت نقدن بار زخفل تاريخا وعدا كم زي كونا أفليتام سوماليون قزاتان متغلال زقبر فتنا بسقطها كم زي تريو أتنقعيام علم لخم مشارختون بهدو عقبابن بزي ولاولن أبزت أفاف زغون زوبا زراج ترخاتات حرجين مخانو حبيرهم يمد حزب تجري مس جروابت حزبتات سلام أو زخنا زملنا متنخرو بوجن منجست فيدرال نمت أيو 5 قات خوينو زر أزول خمسة جسكن وسرمو عززت منجستي فيدرال سراويت أو زمن رقلو عقات أمتات يهلو بزي جدس نت حزب أو ركبات سقاتهم غيرهم مقاماتهم نت دلي والسلالفة إلوين وطن نتوجز دلي وزلو أيام ملاخت اندمالي حدث مدلواتهم يو ساتهم كنا سلتدالو سخاون عذر رخص قالي عين مدلوات تغور الله عز وجل كسيزي بخالي ما قالي دمات نخوينات زخون مخنياتون كابناي بعلم بروباغندا كابناي بعلم مسكرنس كابعلم اف يوصل له مالتي مس كلت الراخب الله هاي الكاس خصيص كابحصت مليس دما يو هاي كلكو زراخه وزلو نحيكو كعدلي يلو ناي وعلى حصوت سايت يغورو له مالتي المسكرنا يسوع له سلازي دي سلف ريفرنشال زخونه سلام ايو وانا على ما اون قلسيو خوينات لمكايدنا ناي خوينات مكنيات لادل ايو لتخويناتو دما سقعتو ونا قلس ايو خوينات تكايده كلن خوينهم فمستات نغوراوتي استات يخونو حيلتات تكراينا بتكراي خابي زلو زوريا زلو حيلتات بحوار خوينو هذا تكراين ايرتران بحار خوينو كو خنزول قالاي تكراينا محارا خوينو بحار كو خنزول سكات في سلستيوم بحار خوينو كو خني ويلما مونغو سلستيوم سكر حنت يتفطرن ونيلو خصي لمنتاي تكراين ايرتران لا تغونصو ايقصرون منتاي اما نايتغاي حيتات واحد يكون تي دي اف مسيوس امحارا فانو خطقطس لي حجزوني زبلون يو ويدمو تراخيكم لكم ويتحجزوا لكم يلو دما سبب دليو دما እንደገና ኩናት መድለይ ኤቭሪቲንግ ባሉ የምጾ ባሉ እንደገና አንቹ ታመጩ አንቹ ታሮጩ ዝሉ አይነት ስለዚህ ጂኦግራፊያ ባላ ወቃስ ባላት ውይዝ ባህል ማለት ነው هم አይነት ሰልፍ ሪፈረንሻል ዩዚ ዲያቆን ዳንኤል ክብረት ይባል ባህረ ነጋሽ የነበረው ጣሊያን ገዛው ኤርትራ ሚል ስያሜ የሰጠው አብዝ እዋን እዚ ብዛዕባ ዓሰብ ብዛዕባ ባህር ኤርትራ ይዛረባሉ እዚ ሰብ እዚ ንተጋሩ ካብ ታሪክ ካብ ሕልና ደቅ ሰባት ክንሓኮም ኣለና ብምባል ስለዚ ተዛረበ መንግስቲ አሜሪካ በተአብ አዲስ አበባ ዘሎ ኤምባሲ ገይሩ ንዑ ጥራይ ነቲ ዝተዛረብካዮ ዘረባ ጌጋ እዩ ዝብል መልስ መልሱሉ ነይሩ በኋላ እነሱን የመሰለ ሰው እንዳይፈጠር መደረግ አለበት በምንም መልኩ እንደምታውቁት ሰይጣን ከወደቀ በኋላ ሰይጣን የሚመስል ሌላ አልተፈጠረ ከሰይጣን የመጨረሻው ሆኖ ነው የቀረው እነሱም የመጨረሻው ሆኖ መቅረት አለበት ይሄን ሊደግም የሚችል እንዲህ አይነት አረም ሊያፈራ የሚችል ምንም አይነት መሬት መፈጠር የለበትም
ሀገር ሲቀየር ነገር ሲመጣ የእሱን የሚያስታውሱት ማስታወሻዎች በሙሉ እንዳይኖሩ መደረግ አለበት። ያቆማቸው ሐውልቶች የሰየማቸው ስያሜዎች እሱ የጠራቸው ምን ያላቸው እሱን የሚያስታውሱ እና ትዝ እንዳይለን ማለት ነው። ጀበል ምንም ነገር መቀመጥ የለበትም። ምንም እሱ መንገድ ስንሄድ አይተነው ብለን ትዝ እንዳይለን ማድረግ አለብን። ይሄን ካረግን ኢትዮጵያን እንገላግላታለን። ካልሆነ ግን ወያኔ ቁጥር 1 ጠፍቶ ወያኔ ቁጥር 2 ወያኔ ቁጥር 4 የመምጣት ዕድል አለ። ኣብዚ እዋን እዚ ከዓ ኤርትራ ይብላሉ። እስኪ እንስማዕ። ባህረ ነጋሽ የነበረው ጣሊያን ገዛው፣ ኤርትራ ሚል ስያሜ የሰጠው ይኸው አሁን በሰላም እንኳን አብሮ መኖር አልቻለም፣ እንኳንስ ሌላ ለመሆን። ለምን መጀመሪያውንም ሲፈበረክ አገር እንዲፈጠር አይደለም የተፈበረከው። እሱ እኮ ነው ችግሩ። ኤርትራ የምትባል ሀገር እንድትኖር ሲባል አይደለም እሱ የተፈጠረው። ኢትዮጵያ የባህር በር እንዳታገኝ ነው የተፈጠረው። ስለዚህ ኢትዮጵያ የባህር በር ስታገኝ ኤርትራ የሆነችበት ምክንያት ይፈርሳል። መነሻ አመክንዮ መነሻው ኤርትራ እንድትሆን ያደረጋት ሌሎቹም የተቀበሉት ኢትዮጵያ የባህር በር እንዳታገኝ እምባር ከም ሰምዓናየ ዲያቆን ዳንኤል ክብረት ንተጋሩ ከመይ ዝኣመሰለ ጭካነ ጨኪኑ ከምቲ አውስትራሊያ ነቶም ታዝሜኒያ ዝበሃሉ ዓሌት ከም ዘጥፍኡዎም ከነጥፍኦም ኣለና ኢሉ ዝዛረብ ዝነበረ ሰብ እዩ። ስለዚ ኣብዚ እዋን እዚ ከዓ ኤርትራ ትበሃል ሃገር ክትስራሕ ዝተደለየ ኢትዮጵያ ካብ ኣፍ ደገ ባሕሪ ክትርሕቕ ስለ ዝተገብረ እዩ። ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ እንድሕር ረኺባ ኢትዮጵያ ኤርትራ ትበሃል ሃገር ንክትህሉ ኣይተፈቅድን እያ ዝብል ዘረባ እዩ ዝዛረብ ዘሎ። ቃልስና ከመይ ክኸውን ከም ዘለዎ ፍሉጥ ነገር እዩ። ብዝኾነ አብይ አሕመድ ናብ ትግራይ ይኹን ናብ ኤርትራ እንተደኣ ኩናት ወሊዑ ምስ አብይ አሕመድ ኮይኖም ናብ ትግራይ ዝወፈሩ ናይ አብይ አሕመድ አምሓሮ ከም ዘለው ክንስሕቶ የብልና ንክብለኩም ደሊ። ምክንያቱም ኣብዚ እዋን እዚ ጽምዶ ተፈጢሩ ካብ ዝበሃል ንድሓር እኳ እዞም ክልተ ተጋሩ ወይ ከዓ ሁለቱ ትግሬዎች መጡ እናበሉ ክዛረቡ ጀሚሮም ኣለው። ጭራ ነብሪ ኣይተሓዝ እንተሒዝካ ከኣይትፈኑድ ዝበሃል እግደፍ ኣብዘይ ኩናቱ ኣብዘይ ቦትኡ ኣትዩ ናብ ኢትዮጵያ ተንኪፉሎ ትግራይ ሃገር ክትከውን ኣለዋ። ኤርትራ ቀጻልነታ ውዑስ ንክኸውን እንተደኣ ተደልዩ ሰሰናዩ ህዝቢ ትግራይ መዋጽእ ክኾነ ይኽእልን ዋላ ንሕወሓት እውነቶም መዋጽእ ይብለውም መዋጽእ ክኸውን ኣይኽእልን። ምክንያቱም ሕወሓትና ሻዕብያ ውሽጣዊ እንትኖም እንታይ ከም ዝኾነ ሕወሓት ዘሎ ይፈልጦ እዩ። ኣነ ባዕለይ ሕወሓት ስለ ዝነበርኩ ይፈልጦ እዩ። ንሱ ሻዕብያ ንሕወሓት እንታይ ዓይነት መንፈስ ኣለዎ፣ ሕወሓት ንሻዕብያ ድማ እንታይ ዓይነት መንፈስ ኣለዎ ንፈልጦ እዩ። ግን ነቲ ህዝቢ ንምትላል ነቲ ህዝቢ ናብ ዘይደለዮ ኩናት ንምእታው ግን ናብ ሓደ ተጠሚሮም ኣለዉ። ሻዕብያ ለባም እዩ፣ ኤርትራ ለባም እዩ። ምክንያቱም ምድሪ ኤርትራ ጦርነት ኣብኣ ክፈተ ይደልን፣ ኣብኡ ደም ምፍሳስ ክፍጠረ ይደልን፣ ኣብ ትግራይ ደም ምፍሳስ ክፈጥር እዩ ዝደሊ። ሕዚ ድማ ያው እቲ ከባቢ ድማ ከይጽጋዕ ጦርነት ላፍቲ ኤርትራ መሬት ከይጽጋዕ ላበይ ክጽጋዕ ይደልዮ ኣሎ። ላብ ኣምሓራ፣ ላብ ዓፋር፣ ናብ ደቡብ ትግራይ ዘምጽኦ ዘሎ ብዕላማ እዩ። ናብ ዓፋር፣ ናብ ኣምሓራ፣ ናብቲ ህዝቢ ኢትዮጵያ